السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن أربعة أشهر، يتربصن بأنفسهن أربعة أشهر وعشرا، فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف، والله بما تعملون خبير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم۔ زند پہ نظام و قانون وش انت۔ قانون یک مرکزے و بنجاہ و بنجلے کہ تمامیں راجا، تمامیں قوما، تمامیں انسانا یکجا نز کاری و آئی برزینا و جہلینا، کمینا، گیشینا، درہینا برابر کن۔ ہمے پیم کہ ہر کس چہ وتی زند ءِ وقت و روچ و ہستی و وسائلا فائدہ چست بکنن، دلجمیں زندے بگوازینن۔ اے آیتانا کہ ما شما چند روچیں کہ پد من پدا وانگ و اشکنگ و آیانی سرا گپ و تران کنگا ایں، اے انسانی چاگرد ءِ لوگی قانون انت۔ انسان اگہ یلہ بوت، گام گام ءَ تہاریانی تہا کپیت، ظلم ءِ شکار بیت، ناجائزین کنت۔ پمیشا اللہ رب العزت ءَ ہر گام و ہر قدم ءَ انسان ءَ را ہمے پیم رہشونی کرتہ کہ چہ پیدائش ءَ تنکہ شیرمچی ءَ، تا طلاقی خدا مکن، تا جدائی، تا ہوری، تمام چیزانی گپ و بحث ہر یکے وتی جاہ ءَ بوتہ و بوگا بوتہ و پیداگ انت۔ دیمترا ہم کاینت ہمے خبر و حال کہ آیانی گرہن گوں مئے و شمئے انسانی زند ءِ چاگرد ءَ انت۔ و ادا بحث کیت ہما زالے عدت و مہلتے کہ آ پہ وتی لوگ واجہ ءِ بیرانی ءِ سبب ءَ جنوزام بیت۔ اللہ ءِ شان ءَ برے اے پیش کپیت و جنیں آدمی گندے کہ زند ءِ اے گرانیں راہ و سفراں سر ظاہر ءَ ایوک انت و برے گندے کہ چکانی مات روت و چک وت و پتا بزگ پشت کپنت و ہمے پیما اے زند ءِ دکہ و تیلانکانی دیما اوشتنت۔ چیا کہ ہر یکے ءَ را اللہ یک توانے و قوتے داتا و یک بڈے آئی بڈا انت۔ ہر کس وتی بڈا وتی پیما بڈ کنت و دومی ءِ بڈے وقتی کہ باری کیت انت، اوڑ گندی کہ پر ای گرانیں چیز۔ نو اے صورتحالے ءَ کہ اگر یک زالے بے برابت مئے عزیز و مات و گوہار و مئے مردمان ءَ یک زالے چہ وتی لوگ واجہ ءِ بیرانی ءِ سبب ءَ وقتی کہ جنوزام بیت، والذین یتوفون منکم، چہ شما ہما کسان کہ آ بیران بنت و آ چہ زند ءِ میدان ءَ زمین ءِ سرا پہ زمین ءِ چیرا رونت، و یذرون ازواجا، ہمے حالت ءَ آ بیران بنت کہ آیانی پشپدا جنیں آدم سانگے آیانی نکاح لوگی ہم ہستاں، یکی دو ہرچی کہ یتربصن بانفسہن، گڑا اے بی بی کہ لوگ واجہش جدا بوتگ انت و اللہ ءِ مال بوتگ انت، اے وتا بدارنت 4 ماہ و 10 روچ۔ وتا بدارنت یعنی برونت و با جاہے کہ عدت آیانی لوگ ءِ کر و کنڈے و در میاینت، وتا یک کر و یک کنار بدارن و وتا زیب و زینت مکنن۔ اے پیمیں پوشاکے، خبرے، حالے، چیزے مکننت کہ چہ آئی ہمے مارگ و محسوس کنگ ببیت کہ اے زال پدیگیں سانگے ءَ دلمانگ انت۔ اشی مدت 4 اشہر، 4 ماہ و 10، 10 روچ۔ مقصد اول و ہمیش انت کہ اللہ رب العزت وقتی کہ مردے و جنینے پہ سانگ ءِ شرطا کہ ہور کانت و مرد و جنین کہ وقتی وتی ایوکیں زندگی ءِ تہا چہ یک دگر ءَ قریب بنت، اللہ رب العزت آئینی اے نزیکی ءَ را یک نتیجہ ای دنت۔ و اے نتیجہ ءِ حق و حقیقت ءِ پدر بوگ ءِ مکملیں وقت و مدت آ 4 ماہ و 10 روچ۔ اگر چونایا ہما ابتدائی روچاں زانگ بیت جنین آدم کہ آئی رنگ و ڈنگ و آئی ہر چیز تبدیل بی، گرانی محسوس کنت، پریشانی محسوس کنت، اے دگہ سرظاہرا سلامتیں، بلے انچیں بیماری آئی ماریت کہ گوشے آئی جان سلامت نہ انت۔ بلے مکمل بیت انسان ءِ تخلیق وتی مات ءِ وجود ءِ تہا 4 ماہ و 10 روچ ءَ، و 4 ماہ و 10 روچ ءَ بعد پدا اللہ رب العزت آرا ساہ مان کنت۔ پمشا نوں اے یک حکمتے تا کہ کسے کہ چہ دنیا ءَ شتا و آئی لوگ بانک ءَ را اللہ ءَ یک دگہ امیتے ہمراہ کرتا و یک چکے پرائی اللہ ءَ مات بوگ ءِ سعادت و فرصت پشت گپتا، گڑا آ چک زانگ بہ بیت کہ آ ہمے پت ءِ چکیں، ہمے چکانی براتیں، ہمے مرحوم ءِ براتانی برازہتیں، گوہارانی گوہارزہتیں، برازہتیں، ہمے پیما آئی نسب ءِ تہا ہچ پیمیں الوگشی پیداگ نہ بیت۔ و 4 ماہ و 10 روچ ہم پہ یک غمی ءِ اثرانی کمتر بوگ ءَ باز انت، چیا کہ وقتی کہ یک لوگی پروشی، آئی افسردگی، آئی پریشانی، آئی درد و رنج پہ ہلو ہالو بے حال نہ بنت۔ و اے وقت انت کہ یک زالبولی وتی مردے جدائی ءَ تا ہما اندازہ ای کہ شریعت ءَ و طبیعت ءَ سازگار انت، عدت ءَ نندیت۔ فإذا بلغن أجلهن، وقتی کہ آیانی مہلت و مدت کہ 4 ماہ و 10 روچیں، وقتی کہ آ تمام بوت، فلا جناح علیکم فیما فعلن فی انفسهن بالمعروف۔ گڑا شما ہزمانی سرا پرے خبرا پرواہ نے کہ آ زالبول وترا چہ آ ماحول و آ چاگردا در بکن، پہ سلک و سامان وتی زند ءِ دگہ راہے و دگہ درے بچاریت۔ پر آئی سانگ ہم جائز انت، دگہ سانگے، آروسے، دگہ نوکیں زندگی ءِ میدانے، جاہے، ہنکینے پہ وتا شوہاز کنگ۔ نو، چونکہ زالبول ءِ پشت آئی ہزم ہر معاملہ ءِ تہا ذمہ دار آں۔ گڑا اے پیمیں زالبول ءَ را کہ 4 ماہ و 10 روچ وقتی کہ سر گوست و آ ہم یک انسانی حق و حقوقے ءِ واہندے کہ شریعت ءَ آرا ہر لحاظ ءَ داتہ، گڑا ہزمان ءَ اے چیز ءِ بایدیں پرواہ مہ بیت و آ اے گپ ءَ مان میارنت، گوشن نا ما نیلیں یا ما نہ منیں یا ما فلانے کنیں، نا۔ فلا جناح علیکم فیما فعلن فی انفسهن بالمعروف۔ یعنی پہ دگہ سانگی، پہ دگہ ازدواجی، ظاہر ءَ ڈن ءَ درآیگی، وتی دگہ ڈبہانی چست و ایر ءِ تہا بہری زورگی، اے گڑا پرائی کہ میدان پچیں، ہزم ہم پرے ہبرا پریشان و پشیمان مہ بنت، آنی سرا پرواہی نیست۔ واللہ بما تعملون خبیر۔ اللہ رب العزت ءِ ذات شمئے ہر یک کارے ءَ را کہ شما کنیتی، سرپورہ سہی انت کہ چے جائزین کنیت، چے ناجائزین کنیت۔ اے پیمیں حالتانی تہا اللہ ءِ حکم و قانونانی تہا چہ اندازہ خیال داریت، چہ اندازہ خدا مکان آیاں مان نیاریت و سرگوازینش کنیت، چنکہ صبر و سگ و اوپار بریت، چنکہ ہما یتیم و جنوزام و بے وسیں مردمانی خیر و خبرگیری و خیالداری کنیں۔ واللہ بما تعملون خبیر۔ اے اللہ ءِ فیصلہ ایں، اللہ ءِ مرضی ایں کہ کئے کدیں وفات بہ بی، کئے چہ حالتی ءَ وفات بہ بی، مردیں پیش بکپی، جنیں پیش بکپی، یا مرد و جنین دوئیں ہستاں تو چک و اولاداں، خدا نخواستہ کسی پیش بکپی، اللہ ءِ مرضی۔ انچو دنیا ءِ قانون ہر روچ ما شما چہ ہمے مرحلہ آں گندگایاں، مئے دیما گوزگایاں، مئے ملک و علاقہ و خاندانانی تہا گوزگایاں۔ ہر کس اے چیزاں سہی ایں۔ پمیشا توجہ آخرت ءِ طرف بہ بیت و اے چاریں روچانی تہا، زند ءِ دائرہ ءِ تہا، لوگی جیڑہ و معاملہ ءِ تہا اللہ و اللہ ءِ رسول ءِ فرمانانی مطابق زند گوازینگ بہ بیت، گڑا اے زند پہ آخرت ءَ توشگی ہم بیت و اے زند ءِ تہا برکت ہم بیت۔ و ہمے دانکاں مئے و شمئے مرچی دیوان ءِ وقت آسر بوت۔ اللہ رب العزت مئے کوتاہی ءَ درگوز کنات و اے دمان و کترہاں چہ ما و چہ شما قبول کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔